مون کي خبر هئي رانجهن ته تون هنن رستن کان ضرور گذرندين، پر مون کي اها خبر نه هئي ته تون نازا کي ڏسڻ کان بغير هنن رستن کان ائين هليو ويندين. هاڻي هيڏي وڏي شهر ۾ مان توکي ڪٿي ڳوليندس رانجهڻ، ڪٿي ڳوليندس. هلندا ٿو اچو تڪڙا. بيهو بيهو ڪاڏي ٿا وڃو تڪڙا تڪڙا. صاحب اسپتال جي چوڪيداري ڀلي ڪيو پر اسان جو به عرض ٻڌو، اسان جو همراهه اندر زخمي پيو آ، اسان ان کي پڇڻ ۽ ڏسڻ ٿا وڃون. تون ڪو ڊاڪٽر آهين اندر وڃي مريض کي ڏسندين؟ ڊاڪٽر ته اسان ڪونه آهيون پر هي جيڪو اسان جو همراهه اندر زخمي ٿيل آ انهي کي ته ڏسون نه وڃي ته ڪٿي ڪٿي ڌڪ لڳا اٿس. پهريان پنهنجا حال ڏسو بڇڙا حال لڳا پيا اٿو. صاحب هن جا ته اهي شروع کان وٺي بڇڙا حال آهن. ڄائو هو ته دائيء جو چولو ئي چٻاڙي ويو هو. تون ڇڏ هن کي ڇڏ. پاڏا جڳهه تي هلي اهو ڪپڙو چٻاڙجان. ساڙي ڇڏي. عقل جو انڌا هتي ته رحم ڪر. ڇا ڏسندو اندر ٻڌاء ڇا ڏسندو. اسان کي اندر ڇڏ اسان پنهنجي همراهه کي وڃي ڏسون. ڀلي ائين نه ڪر ڪجهه رحم ڪر. ها ڏسان. بس بس اندر سرجن ويٺو آهي. اهو ڀاء اهو وري سرجن ڇا آهي ڀاء؟ وڏي بلا آهي جيڪي ماڻهن کي ڳهي ويندي آهي. ها پوء اها بلا اندر اسپتال ۾ رهندي آ؟ اڙي بلا ناهي هاڻي ٻڌ اسان جي ويڙهي جو سڀ کان وڏو ڪير آ؟ اڙي پوء ائين سمجهه هن اسپتال ۾ جيڪي ڊاڪٽر رهن ٿا انهن جو وڏو ابو منهنجي ري آ اهو سمجهه. ته پوء ائين چئو اسايا ائين چئو ته سڀني جو ابو اندر آ. وڏو انبو اندر آ، ڇو ٿو گهمائي ڦيرائي ڳالهيون ڪرين؟ ساڙي ڇڏي. هاڻي ٽرو هتان، سائيڊ تي بيهو، جڏهن صاحب نڪرندو نه، پوء وڃي ملجوس. ها صاحب، بيهون ٿا. هلو هتان بيهو هلو. هيڏي بيهه، هيڏي بيهو. مالڪ سائين ڪندو ته رانجهڻ کي مور ملي ويندو. ٻيا ته سڀ پاڻ ۾ گڏ آهن. هڪ ٻئي سان حال حوال اوري دل جو بار هلڪو ڪندا هوندا. پر پنهنجو مور اهو ته پرديس ۾ اڪيلو آ ويچارو. هن جي نه رات گذرندي هوندي نه ئي وري ڏينهن. ها گزي تون به صحيح ٿي چئين. جيڪڏهن ڪو پرديس ۾ ڪنهن سان گڏ هوندو آهي نه ته ان جو وقت به گذري ويندو آهي. باقي اڪيلائي ۾ ته هر ڏينهن ماڻهو جو قيامت وانگر گذرندو آهي. رب ڪندو ته اهي مشڪل ڏينهن به گذري ويندا. سڀ ولر ڪري پنهنجي وٿاڻن تي موٽي ايندا ۽ هي ميلا وري مچندا. ڪاش قضي جيڪڏهن وس ٿي پوي اهو ڏڪار تارا ڦاڙي جيڪو اسان جي مٿان بيٺو آهي اهو هٽي وڃي ته پوء هي پورو ڪاڇو خوشين سان جهومي پوي. وس ٿيندي کڙپيل وس ضرور ٿيندي. وري وري ميلا مچندا، هر پاسي خوشين جا گيت گونجندا ۽ پنهنجا پنهنجن سان اچي ملندا ۽ پوء پوء گيت ڳائيندا. ها قضي، وري گيت گونجندا. کلو کيوڙيو وسو بادل ڪري ڪڙڪا ڪاڇي ۾. وهن ڪي واهه ڪاڇي ۾، وهن ڪي واهه ڪاڇي ۾، ڦٽن ڪي گاهه ڪاڇي ۾، کلو ڪيوڻيون وسو بادل ڪري ڪڙڪا ڪاڇي ۾. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.